صلوات۔ الحمد للہ، الذی جعلنا من اتباع الحسین۔ صلوات۔ ہک ایسی صلوات پڑھو، پورے موچ دے شہر اچ پتہ لڳ ونڄے حسین دا ذکر جاری ہے، سارے رل۔ الحمد للہ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ صلوات علی محمد و آل محمد۔ ثم الصلاة والسلام علی صیاد الکونین والدارین، حانی محمد المصطفیٰ۔ صلوات۔ صلی علی محمد آل محمد۔ اجازت ہے سارے بھائیاں دی، میں ڈیوٹی شروع کر ݙیواں بھائی۔ سارا دا پروگرام ہے۔ ہک تاں ہک جملہ، تاکہ جیڑھے گھراں چ ہن یا سفر چ ہن، اے تاں حسین دے گھر چ آ ونڄن تے وت مصائب پڑھساں۔ کوئی فضائل دی رات نہیں، میں ڄاݨنا، لیکن مومنین دی انتظار واسطے ہک ݙو چار منٹ۔ آخری سفر ہے تہاݙے تے میݙے پہلے امام علی دا۔ بسم اللہ، بسم اللہ۔ میں ڳل شروع کر ݙتی ہے بغیر کسے انتظار دے، انتظار، توجہ رکھنی ہے۔ آخری سفر، جوان بھائی ہو، میرے جوان بھائی جتنے ٻیٹھے ہو، اللہ تہاکوں سلامت رکھے، علی اکبر دی جتی دا تہاݙے تے سایہ ہووے۔ آخری سفر ہے تیݙے تے میݙے پہلے امام دا۔ آخری سفر کیویں؟ علی کفن اچ ستے ہوئے، حسن سڄو ݙاڑھی چمی ہے، حسین کھٻو ݙاڑھی چمی ہے۔ ݙاڑھی چم کے آہدن، بابا کوئی ایسی وصیت، کوئی ایسا حکم، کوئی ایسا آرڈر جیڑھا رہ ڳیا ہووے تے مکمل نہ تھیا ہووے۔ موچا نے سر چا تے ڳل دا وزن کر۔ علی مسکرا کے آہدن، حسن بیٹا، کائنات تے جتنے میت چویندن، ہر میت دے چاوݨ والے ہوندن چار۔ میں علی تیکوں حکم پیا ݙینداں، میݙے میت دے تابوت دے ݙو پچھلے پاوے چواہے، اڳلے چاوݨ دی ضرورت تہاکوں نہیں۔ ڳلی اچ بلند ہی خود ہوسن، موڑ ہی خود کٹیسن، ڄاݨدن جو نبی محمد علی دی قبر کتھاں بݨائی ہے۔ مہربانی۔ جوانیاں ماݨے، علی اکبر دی جتی دا سایہ ہووی۔ بھائی جان، خدا گواہ ہے۔ حسین دے بابا فرمیندن، بیٹا، کائنات تے جتنے میت چویندن، ہر میت دے چاوݨ والے چار۔ ݙو پاوے اڳلے بندے چیندن، ݙو پاوے پچھلے بندے چیندن۔ تے بیٹا، میݙے میت دے پچھلے پاوے تساں چوائے چا، اڳلے بلند آپ تھیسن، ہوا چ ہی آپ تھیسن، موڑ ہی آپ کٹیسن۔ جتنیاں تاریک کنجان ڳلین، حسن ڄاݨدے جو مومن کجھ ایسے وی ہوندن جیڑھے سوچݨ لڳ ویندن بھئی پچھلے پاوے تاں اساں چیسوں تے اڳلے بلند کیویں آپ تھیسن؟ سوچے نہیں، اے اوندا جنازہ ہے جیڑھا جنت دے سرداراں دا ہی پیو ہے۔ توجہ ہے میری گزارش تے۔ حسن پچھے، بابا جان، کائنات تے جتنے میت چویندن، ہر دے چاوݨ والے چار ہوندن۔ تہاݙا حکم ہے، تہاݙا آرڈر ہے، میت دے پاوے پچھلے چاوݨے تے اڳلے نہیں چاوݨے۔ بابا، تابوت تاں ہے لکڑی دا، لکڑی دا تابوت علم غیب ڄاݨدا ہے۔ خدا گواہ ہے، کائنات دی قیمت دا جملہ تیݙی جھولی تک پہنچائیندا پیاں۔ علی مسکرا کے آہدن، حسن، جے تک لکڑی دا تابوت ہائی تاں ہائی، ہݨ بݨ ڳئے علی دا تابوت۔ ݙوہیں ہتھ بلند کر کے بہت بڑا نعرہ حیدری۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ سرکار فرمیندن، ہݨ بݨ ڳئی ہے علی دا تابوت۔ جیڑھی شے اساں 14 نال رل ونڄے، اوندی تقدیر اساں بدل ݙیندے ہیں۔ توجہ ہے؟ اوندی تقدیر اساں بدل ݙیندے ہیں۔ او کنکر توں در بݨ ویندی ہے، ذرے توں ہیرا بݨ ویندی ہے، کنکر توں در بݨ ویندی ہے۔ بیدار توں جملہ آکھݨا چاہنداں، گناہگار جتنا ہووے او حر بݨ ویندا ہے۔ توجہ ہے؟ حسین دے گھوڑے دی واڳ اچ ہتھ پاوݨا کوئی معمولی ڳل نہیں۔ حجت خدا دے گھوڑے دی واڳ اچ ہتھ پاوݨا اے کوئی چھوٹی ڳل ہے؟ امام دے یعنی سامݨے آوݨا چھوٹی ڳل نہیں۔ لیکن حسین کتنا کریم ہے۔ حر کوں آہدن، ہاں نال لا، جنت اچ تیکوں آ مقام ݙکھاواں۔ خدا واسطے۔ سرکار فرمیندن، بیٹا، تابوت چا کے ویندے پئے ہوسو۔ میں فضائل اس واسطے شروع کیتا ہے جو سارے مومن کٹھے تھی آون۔ الحمدللہ سارے کٹھے تھی ڳئے۔ میں رڄ کے تہاکوں مسائل سݨائے۔ بیٹا، تابوت چا کے ویندے پئے ہوسو، کوفے دا ٻنا ختم تھیسی۔ جوان بھائی، مولا تہاݙی زندگی دراز کرے، تہاݙی محنت کوں میں سلام کردا۔ پوری توجہ، اللہ تہاݙے مال رزق اچ اضافہ فرماوے۔ کوفے دا ٻنا ختم تھیسی، نجف دا علاقہ تھیسی شروع۔ اے راتی مجلس ہے تاں پریشان تھی ڳئے۔ مہربانی۔ ہک ایسی صلوات پڑھو، تھکاوٹ ختم ہو ونڄے سارے۔ بابا جان، دعا کرݨی ہے نمازی چہرے، دعا گھنݨ دی خاطر۔ جملہ جناب دی جھولی تک پہنچاوݨا۔ سیدزادہ، دعا کرݨی ہے نوکر دے حق اچ۔ یادگار اسلاف و بزرگاں دی اولاد اچ ہو، توجہ، بزرگاں دے خاندان اچ ہو۔ سرکار فرمیندن، کوفے دا ٻنا تھیسی ختم۔ سردار صاحب، کوفے دا ٻنا تھیسی ختم، نجف دا علاقہ تھیسی شروع۔ تساں میݙے میت دے پچھلے پاوے چائی ویندے ہوسو۔ کتاب وی ݙساں چا، تفسیر انوار النجف، علامہ حسین بخش جاڑا، پنجویں جلد۔ انہاں لکھا ہے، علی آہدے پئن، پچھلے پاوے چائی ویندے ہوسو، جݙاں کوفے دا ٻنا ختم تھیسی، سامݨے ݙیکھسو نجف دا علاقہ شروع تھیسی، ٻنا نجف دا شروع تھیسی۔ علی آہدن، ٻچڑا، نجف دا جݙاں علاقہ شروع تھیسی، اڳوں ہک گھوڑے سوار آسی، چہرے تے ہوسس نقاب، پردہ۔ میں ݙیکھݨا چاہنداں کیڑھے کیڑھے لال کوں چاچا جان ماں نادے علی پڑھ کے ݙدھ تے تھنڄ پلائی ہے۔ علی آہدن، جݙاں سامݨے ݙیکھسو، نجف دے علاقے چوں ہک گھوڑے سوار ظاہر تھیسی، حسن اوندے چہرے تے ہوسی آ برقع، اوندے چہرے تے ہوسی آ نقاب۔ میݙے میت دے نیڑے آ کے گھوڑا رکیسی، پچھائے چا، توں جبریل ہیں یا خضر ہیں؟ علی کفن اچ سم کے آہدے پئن، میݙے شاگرداں چوں میݙا ٻچڑا کوئی ہووے، میت منگے، فوراً حوالے کر ݙیوائے۔ ایویں کوئی ہتھ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ توجہ ہے میری گزارش؟ مہربانی، مہربانی۔ جتھاں میں ماں دی تربیت، چھوٹے چھوٹے ٻال نام علی گھندے ٻیٹھے۔ علی کوں منݨ واسطے عمر چھوٹی ہووے، وݙی ہووے، ضروری نہیں، ماں دی شرافت ٻہوں ضروری ہے۔ توجہ رکھݨی خدا واسطے۔ اور پیغمبر توں پچھا ڳیا، یا رسول اللہ، کوئی ایسی آیت سورت ݙسو جیڑھی اساں ہک دفعہ پڑھوں، ساکوں ختم قرآن دا ثواب ملے۔ چنڳا کھڑا پڑھدا جوان بھائی۔ راضی ٻیٹھے ہو؟ مولا تہاݙے تے راضی راہوے، انشاءاللہ خوشنود ہووے، آل محمد دا گھرانہ تہاݙے تے، حسین دی مجلس کوں تساں زینت بخشݨ آئے ہو۔ میں ہزار دفعہ چاچا جی ممنون و مشکور ہاں تہاݙا۔ رسول توں ہک بندے پچھا، علی دے ناں دی فضیلت ݙسݨا چاہنا، ڳل بھلا نہ پچھلی۔ یا رسول اللہ، کوئی ہک آیت ݙسو، کوئی سورت ݙسو، جیڑھی اساں ہک دفعہ پڑھوں تے ساکوں ختم قرآن دا ثواب ملے۔ بسم اللہ۔ رسول فرمائے، سورت توحید چا پڑھ۔ توں پڑھ چا بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ احد۔ قرآن کھڑا پڑھدا میں اچھالے، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ مولا ایندے نال کے تھیسی؟ سرکار رسالت مآب فرمیندن، اگر توں ہک دفعہ سورہ توحید پڑھسیں، اللہ دی طرفوں فوراً فرشتاں کوں حکم آندا ہے، ایں سورہ توحید پڑھی ہے، میری شان دی سب توں وݙی سورت ہے۔ میں اللہ پیا آہدا، ایندے نامہ اعمال ہے، صرف سورت دا نہیں، پورے قرآن دا ثواب لکھ چھوڑو۔ پورے قرآن۔ پڑھے لکھے چہرے، جیڑھے نمازی چہرے ٻیٹھے ہو، میرے جوان بھائی ٻیٹھے ہو، تہاݙے واسطے فضائل دیاں ڳالھیں ہوندیاں تاکہ تہاݙی معرفت دا زینہ بلند تھیوے۔ بزرگ دل وچ دعا نکلے میرے آکھے، توجہ رکھݨی ہے۔ تے مولا، میکوں تاں قرآن نہیں آندا، اڳوں جیڑھا بندہ ٻیٹھا، ہاں مومن، لیکن قرآن میرے کول سدھا نہیں پڑھا تھیندا۔ تے میݙے زیر زبر اتے تلے تھی ویندی ہے۔ میں ݙرداں جو کݙیں قرآن خدا نخواستہ غلط نہ پڑھاں۔ میں روایت ہی ݙسا سڳداں، کتاب ہی ݙسا سڳداں، مولانا ہی ݙسا سڳداں۔ میں تلی what we ڳالھ نہ منبر تے کݙاں کیتی ہے۔ اے سائیاں سچاں دا منبر ہے، سچاں دے منݨ والے تساں ہو، سچاں دا منݨ والا میں ذاکر ہاں۔ خدا گواہ ہے، اس جݙاں آکھے نا مولا میں قرآن صحیح نہ پڑھ سڳدا، رسالت مآب فرمیندن، اچھا وت توں ختم قرآن دا ثواب گھنݨا چاہندیں؟ او آکھے، یا رسول اللہ، تیݙی رسالت دی قسم ہے، کوئی میکوں عمل ݙسا جیڑھا میں ہک دفعہ چھوٹا جیݙا کراں چا، میکوں اللہ قرآن دا ثواب پورے دا ختم دا ݙیوے چا۔ نبیاں دا سلطان مسکرا کے آہدے، اگر سورہ توحید نہیں پڑھ سڳدا تاں کوئی گلہ نہیں، کوئی شکوہ نہیں، غلط پڑھݨا نہیں۔ توں صرف چوک، بازار، ڳلی، دنیا، بستر تے سم کے، سفر اچ، جتھاں ہوویں تے تیݙا دل آکھے کہ اللہ میکوں ختم قرآن دا ثواب ݙیوے، توں اتھائیں سچے دل نال نام علی ہک دفعہ چیسیں، ختم قرآن دا ثواب مل ویسی۔ ٹھیک ہے نہیں؟ ہک دفعہ ختم قرآن دا ثواب نام علی اچ ہے۔ پوری توجہ۔ اور علی دے نام دے بارے اتنی حدیث ہن، اتنی حدیث ہن، میں کتابی ذاکری دا قائل ہاں۔ اتنی حدیث ہن کہ میں پڑھ ہی نہ سڳدا۔ رسول آکھے، اے تساں الحمدللہ 300 بندہ تو ہوسی، 250، 300 بندہ ہے نا۔ رسول آکھے، جتھاں چار مومن رل کے میݙے بھرا علی دا ناں ہک دفعہ چاون، رسول اللہ دی وحی بغیر ٻولیندے ہی نہیں، وما ینطق عن الہویٰ دا مصداق ہے۔ نبیاں دا سلطان آہدے، جتھاں چار مومن رل کے میݙے بھرا علی دا ناں چاون، اتنا سوہݨا لڳدے اللہ کوں نام علی، اس نام دے صدقے جتنے تک نام دے آواز دی گونج ویندی ہے، اتنے تک راہوݨ والی مخلوق دے اللہ نام دے صدقے گناہ ہی معاف کر چھوڑے۔ نعرہ حیدری! جناب حسن فرمیندے، اساں وصیت ہئی بابے علی دی، اساں وصیت دے مطابق بابے دا تابوت چائے، چا کے ویندے پئے ہاسے۔ کوفے دا بنہ ختم تھئے، نجف دا علاقہ شروع تھئے۔ اساں ݙٹھے، چہرے تے ایویں پردہ آئس، چہرے تے پردہ، گھوڑے سوار، گھوڑے دیاں واڳاں ہتھ چا کے سامݨے آ کھڑے۔ مسکرا کے گھوڑے تے ٻیٹھا آہدے، علی کوں سوچے نہیں، وت وت کھڑا آہداں، علی کوں سوچے نہیں، علی کوں منے۔ گھوڑے سوار حسن دو ݙٹھے، حسن ابن علی، توں امام ہیں۔ وت حسین دو ݙٹھے، حسین توں بھی امام ہیں۔ حسن توں بھی اللہ دیاں مرضیاں دا مالک ہیں۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے؟ حسین توں بھی اللہ دیاں رضائیں تے مرضیاں دا مالک ہیں۔ توں بھی رضیع وحی الہی ہیں۔ حسین توں بھی رضیع وحی الہی ہیں۔ میکوں تھوڑی جہی اجازت ݙیندے ہو، میں چہرے توں نقاب ہٹا نہ سڳدا، میکوں تھوڑی جہی اجازت ݙیندے ہو، میں تہاݙے بابے دے تابوت دے اڳلے پاوے چا کے قبرستان گھن ونڄاں نجف اشرف؟ حسن مسکرا کے آہدے، میں اللہ دا حسن و جمال ہاں، تھوڑا جیہاں توں چہرے توں پردہ برقع ہٹا، تعارف کرا، توں علی دے شاگرداں چوں کیہڑا ہیں، ساݙے پیو دے شاگرداں چوں کیہڑا ہیں؟ جبریل فرشتہ ہے یا خضر نبی ہے؟ علامہ باقر مجلسی لکھے، وکشف نقاب فاذا ہو امیر المومنین۔ جݙاں گھوڑے سوار چہرے توں نقاب ہٹائے، او موچھ آلے تیکوں معراج کھڑا کرینداں فضائل علی دی۔ حسن مسکرا کے آہدن، حسین، ذرا غور نال ݙیکھ، جبریل ہے نہ خضر نبی ہے، بلکہ ݙوہاں دا استاد خود ساݙا بابا علی آ ڳیا۔ توجہ رکھݨی ہے خدا واسطے، وت قسمت دے میلے، اے فضائل تہاکوں رڄ کے کہیں سݨاوݨے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ جبریل ہے نہ خضر ہے، بلکہ انہاں ݙوہاں دا استاد خود ساݙا بابا علی آ۔ جناب حسن ڄاݨدے ہیں، علی کوں سوچے نہیں۔ کمبر آکھے، یا علی تیݙی روٹی پکاواں؟ مولا فرمایا، پکا۔ سلمان آکھے، مولا تیݙی روٹی پکاواں، افطاری پکاواں؟ مولا آکھے، پکا۔ ابو ذر آکھے، مولا تہاݙا کھاݨا میں پکاواں؟ ہکے ݙینہہ اچ 40 بندے مسجد اچ آکھے، یا علی نماز صبح پڑھی ٻیٹھے ہیں، اڄ شام دی افطاری تیں میݙے کول کرنی ہے، اگر غلط آکھاں محمد دی دھی میݙی زبان تے فالج چھوڑے، خدا گواہ چا کے پیا آہداں، او ماتمی عزادارو، علی دی محبت دا ولادت کوں جام پلاوݨا چاہنداں۔ نبی آکھے، ابو ذر توں سچا، آسمان توں تلے، زمین توں اتے، سچا میں محمد ابو ذر صحابی توں ݙٹھے کوئی نہیں۔ جݙاں شام ہوئی ہے نا، سارا آکھے، ابو ذر آکھے، علی میݙا مہمان آئے۔ ارمان آکھے علی میݙا مہمان آہی، کمبر آہدے علی میݙا مہمان آہی۔ او بیدار ہو کے موچھ آلے جملہ سݨو، جݙاں سارے آکھ ڳئے نا جو علی اڄ شامی افطاری میݙے کول کیتی ہے، اس ویلے نبیاں دا سلطان اٹھے، مسکرا کے علی دی پیشانی چم کے آہدے، تساں اپݨی جاہ سچے ہو، لیکن میں محمد ہو کے پیا آہداں، اڄ شام افطاری ویلے تاں علی میݙا مہمان آہے۔ دعا کریں بیٹھو سارا مجمع، پوری توجہ۔ علی میݙا مہمان، علی کوں سوچے نہیں خدا واسطے، علی کوں من من۔ حسن فرمیندن، ڄاݨدے، خود ڄاݨدے، تیݙے واسطے پچھن۔ میݙے ویر بھائی شبیر خان میکوں گھڑی ݙکھائی ہے، بھئی 10 منٹ توں پہلے اٹھ آئے۔ تے او لالے خیر پتہ نہیں وہم پئے ڳیا ہوسی، بھئی جلدی چھوڑ ویسی ساݙا ویر ہݨ۔ نہیں، میں اس واسطے 10 منٹ پہلے اٹھاں جو مجلس رڄ کے سݨاواں۔ ہک صلوات ایسی پڑھو جو منافق دا کلیجہ سڑ ونڄے۔ توجہ رکھݨی خدا واسطے۔ حسن ڄاݨدے ہن، تیݙے میݙے واسطے کتاب ݙسی کھڑاں، عالم ݙسی کھڑوتاں، جیڑھی کتاب وچ ڳل نہ ہووے، جیڑھی چور دی سزا، اوہا علی رضا بکھر آلے دی سزا۔ حسن پچھے، بابا، اے اتھائیں لطف ہے۔ حسن پچھے، بابا، جی بیٹا، اے کفن اچ کون ہے؟ تیݙا میݙا پہلا امام مسکرا کے آہدے، میں علی ہاں۔ بابا، تے اے گھوڑے تے چڑھ کے؟ سرکار فرمیندے، میں علی ہاں۔ بابا، موچھ ہووے، پڑھݨ آلا ساݙا ذاکر علی رضا خان بکھر دا ہووے، موچھ دا کوئی شیعہ سنی بھرا اٹھی کے آکھے، اے کیڑھا معجزہ کݙے ݙسی ویندے؟ اے گھوڑے تے چڑھ کے علی ہے، کفن اچ علی ہے۔ بابا، پچھا ونڄے ساݙے ذاکر توں، جواب کیڑھا ݙیسی؟ علی مسکرا کے پئے آہدن، حسن بیٹا، تیں سݨا نہیں، میں منبر کوفہ تے ہک دفعہ نہیں، لکھاں دفعہ ٻہہ کے آکھے، کوئی مشرق مرے، مغرب مرے، شمال مرے، جنوب مرے، بکھر مرے، مدینے مرے، لاہور مرے، دنیا دے کہیں کونے اچ مرݨ والا اوں ٹائم تک آخری سفر قبر توں اڳاں ونڄ سڳدا ہی نہیں، جب تک اوندے کول علی دی کرسی نہ لڳے۔ سݨن دی، جیڑھے ہی ہتھ ٻدھی ٻیٹھے ہن، انہاں نعرہ جھکا جھکا لائے۔ ہتھ کھولو جی۔ ہتھ کھول کے بہت بڑا نعرہ، حیدری۔ نعرہ تکبیر۔ مہربانی۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ نعرہ ولایت۔ علی ولی اللہ۔ نعرہ ولایت۔ علی ولی اللہ۔ نعرہ حیدری۔ چاچے، بڈھڑے، بزرگ، نمازی، شب بیدار چہرے والے، میݙے واجب الاحترام، اے آخر تے نعرہ لائے علی ولی اللہ۔ اے آپوں لایا؟ بسم اللہ دے چٹی ݙاڑھی دی۔ رسول پاک دا فرمان ہے۔ جی۔ رسول پاک دا فرمان۔ چاچا جی، میݙی ڳل سݨو، میں عمر تے نہ ویندا، میں صرف سفید ݙاڑھی ݙٹھی ہے۔ نبی فرمائے، میݙی امت دے منݨ آلے دے، سفید ݙاڑھی آلے دے جئیں قدر کیتی، اوندے نال محبت نال ٻولا، اوندی عزت کیتی، او سمجھے میں محمد دی عزت ودا کریندا۔ میں بزرگ چہرہ، ݙاڑھی چٹی ݙیکھ کے ڳل کیتی، میں بھلا تھکا نہ۔ توجہ رکھݨی خدا واسطے۔ تے نہ ہی میں کوئی ٻچہ ہاں جو اڄ پہلی دفعہ منبر تے آیاں تہاݙے سامݨے۔ 9 سال ہو ڳئے بھیݨ بھرا دا ذکر کریندے۔ نبی جݙاں اپݨی ماں دی قبر، بی بی آمنہ خاتون دی قبر تے آئے نا، مولا علی علیہ السلام جݙاں دفنائے، رسول خدا اپݨی والدہ ماجدہ کوں جنت البقیع دفنائے، تے دفنا کے نا ہتھ نپ کے علی دی قبر تے آئے۔ اپݨی ماں دی، چلو ڳل سامݨے آ ڳئی، کیتی۔ ماں دی قبر تے ہتھ رکھ کے آکھے نے، اماں، میں تیݙا بیٹا محمد ہاں، میکوں ݙسو طبیعت دا کے حال ہے؟ بی بی قبر اچ ہے، محمد قبر توں اتے۔ بابا، جیڑھی نبی دی بیوی ہے، او ٻولیندی ہے، بیوی ہے یا ماں ہے، او قبر اچ ٻولیندی ہے، یا بھیݨ ہے، او قبر اچ کلام کردی ہے۔ بی بی آمنہ قبر اچ آواز ݙے کے آکھا، محمد میں ٹھیک ہاں۔ اماں جان، اے قبر اچ تہاݙے کول کتنیاں گواہیاں دا پچھا ڳئے؟ میں حدیث ݙکھا سڳداں، کتاب ݙکھا سڳداں۔ بیٹا، میݙے کول ترے گواہیاں دا پچھا ڳئے۔ اماں جان، ترے گواہیاں؟ نبی فرمایا، اماں جان، ترائے گواہیاں؟ ہاں میݙا لال، پہلے پہلے میں جݙاں قبر اچ ڳئی ہاں، میݙے کول اللہ دی وحدانیت دا پچھا ڳئے، میں اللہ دی وحدانیت دی گواہی ݙتی ہے، وت میں اپݨے پتر محمد دی رسالت دی گواہی ݙتی ہے۔ بیٹا، تے آخر تے جیندا ہتھ نپی کھڑیں، تیݙے بھرا علی دی ولایت دی گواہی ݙتی ہے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ علی مسکرا کے آہدن، جݙاں کفن اچ سمݨ والے ہر عزادار ماتمی منݨ والے کول میں ونڄ سڳداں، اوں علی کوں اپݨے تابوت تے آندے ہاں کتنی دیر؟ سرکار فرمیندن، کفن اچ میں علی ہاں، گھوڑے تے چڑھ کے میں علی ہاں۔ ہک صلوات پڑھوا۔ اڄ جیڑھی رات گزریندے پئے، اڄ 6 محرم دا ݙینہہ گزرے تے رات ہے 7 محرم۔ اے کیڑھی شے میݙے سامݨے؟ عباس دے نا، اس توں وݙی مذہب شیعہ اچ سونہہ کوئی نہیں۔ سچاں دا منݨ والا سونہہ دا محتاج ہی نہیں ہوندا۔ لیکن وت وی تیݙے دل دی تسلی واسطے ہک لفظ آہداں کہ جݙاں ہݨ تساں مجلس اچ آئے وے نا، تہاکوں ماواں بھیݨاں ساریاں ساریاں کھاݨا ݙتا ہوسی۔ کھا کے آئے وے؟ پاݨی بھائی جان جوانی ہووی، اکبر دی جتی دا سایہ ہووی۔ پی کے آئے وے؟ آ گھن آ قرآن، میں تیکوں ہتھ رکھ ݙینداں۔ اڄ دیگر لا علی دی دھی دا پاݨی بند ہو۔ مرحبا، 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 مرحبا۔ اڄ جیڑھی دیگر گزاری آ چھیویں دی، ستویں دی روایت تو مشہور ہو ڳئی ہے۔ چھیویں دی دیگر ہئی، علی دیاں دھیاں دا مسلماناں پاݨی بند کر چھوڑا ہے۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ چاچا جی، صرف علی دیاں دھیاں دا پاݨی بند نہیں ہویا، حسین دیاں دھیاں دا ہی پاݨی بند۔ اگر سچ پچھدے ہو تاں 6 مہینہ دے علی اصغر دا پاݨی بند کر چھوڑا نے۔ خدا گواہ ہے، ماتمیو عزادارو، اڄ جیڑھی 7 محرم دی رات ہے نا، جݙاں 14 گھر اچ مجلس کرواویں نا جنت دے محل اچ، میں روایت ݙکھا سڳداں۔ پتہ کیڑھا ستویں دی رات مصائب پڑھیندن 14 جنت اچ؟ اس دا مصائب پڑھیندن جیندی جنج تے لوٹی پئے۔ مرحبا، مرحبا، سہرے والے دا مصائب ہے۔ اڄ میں دعا منگداں، میݙیاں ماواں بھیݨاں انشاءاللہ پتراں کوں سہرے پاؤ۔ قسمت حسن دے یتیم دی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ تھوڑے تھوڑے طبیعت ملیندے ہو۔ جنازہ آسی، سیج آسی، شاید کہ پڳ ہی آسی، ڳانا ہی آسی، سہرا ہی آسی۔ میں دعا منگداں، انشاءاللہ کہیں دے سہراں والے نہ ٹرے نا۔ مرحبا، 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 العظمت للہ۔ چاچا جی، 10 محرم دی رات آئی ہے، اے جیویں ہݨ رات گزریندے پئے ہو۔ علی اکبر تے عباس پہرا ودے ݙیندن۔ پہرا ݙیندی چھا تے چاچا تے بھتریجا سامݨے آ کے مٹی تے ٻہہ ڳئن۔ اکبر آہدے، چاچا غازی میݙو ݙیکھ۔ حسین دا پتر آہدے، چاچا میݙو ݙیکھ۔ عباس آہدے، توں میݙو ݙیکھ۔ اکبر آہدے ٻیٹھے، چاچا غازی، کل ݙینہہ چڑھسی، پہلے میں میدان ویساں۔ طبیعت ملیسیں تاں شاید کہ ہائے نکل ہی ویسی۔ عباس آہدا ٻیٹھے، نہیں، توں ہم شکل پیغمبر ہیں، تیݙے ونڄݨ نال حسین دی اکھیاں دا نور مک ونڄݨے۔ توں مس لہندا علی اکبر ہے، توں میدان نہ ویسیں، پہلے میں زور کمر عباس ویساں۔ مرحبا، مرحبا۔ چاچا جان اکبر ہتھ ٻنھ کے آہدے، چاچا تیݙے سہارے تے تاں میݙیاں پھپھیاں کربلا دے ویرانے جنگل آئیاں۔ توں میݙیاں پھپھیاں تے میݙیاں بھیݨاں دا، چاچیاں دا ماݨ مکیندیں۔ خدا گواہ ہے، چاچا تے بھتریجا ڳلاں ٻیٹھے کریندے ہن جو اچانک ایہے لفظ سݨدا کھڑوتا، حسن دا یتیم، جیندی عمر ہئی 13 سال، حسین جیکوں ڳانا ہی ٻدھا ہا، عباس سہرا ہی پاتا ہا، او ماتم کرݨ والا جوان۔ خدا گواہ ہے، آ کے علی اکبر تے عباس دے اڳوں ہتھ ٻنھ کے آہدے، نہ توں ونڄیں چاچا، نہ اکبر پتریر توں ونڄیں۔ تیݙے ونڄݨ نال میݙے چاچے دی اکھیاں دا نور گم ہوندے، تیݙے ونڄݨ نال میݙے چاچے دی کمر جھکدی ہے۔ مہربانی کرائے، تساں ݙوہیں نہ ونڄائے، میں یتیم آپ ویساں۔ آہدے، میݙے ونڄݨ نال نہ کہیں دی کمر ترٹدی ہے، نہ کہیں دا اکھیاں دا نور گم ہوندے۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ علی دیاں ڄائیاں، رڄ کے تساں پرسہ ݙیوݨے، میں تاں اڄے ابتدا مصائب وچ کھڑوتاں۔ رڄ کے تیکوں اڄ مصائب سݨیساں۔ زندگی دا کوئی پتہ نہیں، میرے حق دعا کرائے، دور دا سفر کرݨے میں۔ خدا گواہ ہے عزادارو، 10ویں محرم دا ݙینہہ چڑھے، اتھائیں کچھی دے ذاکر جیڑھے قبراں اچ سم ڳئن، حسین دا ذکر کریندے کریندے ہک لفظ سݨاواں چا؟ کچھی دے ذاکر پڑھدے رہندے ہن، 10 محرم دا ݙینہہ چڑھے، حسین دے مال کوں وکری لڳ ڳئی ہے۔ مرحبا، مرحبا، سیراں والے دا مصائب ہے۔ چاچا جان، اڄ ہی نہ روسو تاں کݙاں روسو؟ مرحبا، جیندی ماء دی حسرت ہئی جو میݙا جی، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، میݙا پتر جوانیاں مݨیسی، سہرے پیسی، لیکن قسمت کوں منظور نہیں۔ ہک رات دا بنرا، خدا گواہ ہے عزادارو، 10 محرم دا ݙینہہ چڑھے، کہیں دے کہیں کوں اجازت پئی ملدی، کہیں دے کہیں کوں اجازت پئی ملدی۔ روندا ہویا قاسم ماء دے خیمے اچ آئے۔ بی بی فروہ خاتون اللہ دے قرآن دی تلاوت بیٹھی کردی ہئی۔ کیسیاں پردہ دار ہن تے کیسیاں ماواں ہن، جنہاں دے صبر پیراں دا طواف کریندا ہے، استقامت تے حوصلہ انہاں دیاں جتیاں دا طواف کریندا ہے۔ کتنیاں عزت آلیاں، صبر آلیاں ماواں ہن۔ بی بی قرآن بیٹھی پڑھدی ہئی۔ خدا گواہ ہے، جݙاں قاسم کوں ݙٹھس نا، قرآن بھل ڳئی ہے، بند کر کے قاسم دو ݙیکھ کے آہدی، توں جیندا ول آئیں؟ بی بی آہدی، میں تاں تیاری پئی کریندی ہم جو قاسم تیݙی لاش تے وال کھلیساں۔ قاسم آہدے، اماں میکوں ݙسا، زندگی اچ پہلے یتیم ونڄے کیڑھے پاسے؟ بی بی آہدی، کیوں یتیمی دا ویݨ ودا کریندیں؟ آہدے، میں چاچے غازی کول وینداں۔ آہدے، توں سفارش کر چا، میکوں چاچا حسین موت دی اجازت ݙیوے۔ چاچا غازی میݙے نال نہیں ٻلیندا۔ اکبر بھرا دا سفارشی جی، ہزار دفعہ، ہزار دفعہ اکبر بھرا کوں سفارش کرینداں، اکبر ٻئے پاسے کنڈ چا کریندے۔ میں ساراں دی منت کر کے ݙٹھی کھڑوتاں، چاچا میکوں اجازت نہیں ݙیندا۔ او خدا گواہ ہے، موچ دی غیرت منڈ مٹی دے لوگو۔ اس لے بی بی فروہ مصلیٰ چھوڑے، قاسم دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، تیݙی اجازت ڄاݨے، میں بیوہ ماء ڄاݨاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ تیݙی اجازت ڄاݨے، میݙا حسین ویر ڄاݨے۔ ہزار دفعہ آکھاں، ادا میں بیوہ بھرڄائی آں حسین دی، اجازت ڄاݨے میں ڄاݨاں۔ پتر کوں نال لا کے، پتر کوں نال لا کے ٹری حسین آلے خیمے۔ اتھے ہک لفظ ہے بزرگ ذاکراں دا، جݙاں حسین بیوہ بھرڄائی کوں ݙٹھے نا آندا، کرسی بھل ڳئی ہس۔ خدا گواہ ہے، آہدے، عباس میݙے ڳل اچ ٻاہیں پا، ݙیکھ نا میݙی بیوہ بھرڄائی اماں میݙی غربت دا سامان گھدی آندی ہے۔ مرحبا، مرحبا، تیاری کرو بھائی، سیراں والے دا مصائب ہے، بنرے دا مصائب ہے۔ بھیݨیں کوں بڑی حسرت ہوندی ہے جو ساݙا بھرا کھارے چڑھسی، اساں سہرے پیسوں۔ اور میں جݙاں کربلا ڳیاں نا، کربلا، اے جملہ مصائب توں ہٹ کے روایت توں، جݙاں کربلا ڳیاں نا، اتھاں ہک کمرہ ہے جیندا ناں ہے حجرہ عروسی۔ میں پچھے زواراں کولوں، میں آکھیا ایں کمرے دے وچ ساریاں دیواراں، چھت، سارے پلراں دے اتے پورے دروازے اچ مہندی لڳی ہوئی ہے۔ میکوں زوار رو کے آکھے، بھائی علی رضا، جݙاں دی جو قاسم دی ماء مہندی نہیں لا سڳی نا ٻچڑے کوں، کربلا کہیں جوان دی شادی ہووے، شادی توں پہلے ہک رات بنرے دیاں بھیݨاں مہندی دا تھال چا چیندی ہن، اس کمرے اچ آ کے مہندی دیواراں تے لیندی ہن تے ایہو کجھ آہدی ہن، قاسم جاڳ، بھیݨیں مہندی لاوݨ آئی ہن۔ مرحبا۔ نوکر، نوکر، نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ ساریاں دیواراں مہندی نال لیپیاں ہوئی ہن۔ چاچا جان، پہلے آہدی ہن تیکوں لیسوں، وت اپݨے بھرا بنرے کوں لیسوں۔ جو کربلا تیݙی ماء دی حسرت ہئی جو میݙا پتر جوانی چڑھ پئی ہے تے میں سہرا پاؤں۔ نوکر ہاں، نوکر جو ہاں چاچا، نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ سیراں والے دا مصائب ہے۔ اڄ تاں تئیں اتنا رووݨ ہے جتنی علی دی دھی کوں منظوری ہے۔ خدا گواہ ہے عزادارو، سامݨے آ کھڑی۔ حسین زندگی اچ ترے دفعہ ٻولی۔ اتنی شرم دی ملکہ بی بی ہئی قاسم دی ماء، جو حسین نال زندگی اچ حسن دے بعد ترے دفعہ ٻولی۔ پہلی دفعہ اونویں ٻولی ہے جݙاں حسن دے جنازے اچ تیر لڳے۔ جنت البقیع چوں قبرستان اچ جݙاں جنازہ ولے نا تاں عباس دیاں بھیݨاں نال، علی دیاں دھیاں نال تیر چھکیندی رہی ہے۔ چاچا جان، جݙاں ترے ݙینہہ دفن ہوئے حسن کوں گزرے آئے نا، پتر چاچا جان 3 یا 3.5 سال دا قاسم ہا، پتر کوں ہاں نال لا کے حسین دے سامݨے آ کے آہدی ہے، میں بیگانے خاندان دی ہم، حسن او ہا جیکوں زہر مل ڳئی ہے، میکوں ݙسا تاں حسین، میں تیݙی بھرڄائی ہاں، میں یتیم کوں کیں گھن ونڄاں؟ مرحبا، مرحبا، مرحبا۔ چاچا جان، ماتم تیݙے مذہب وچ بڑی وݙی عبادت ہے، ماتم توں وݙی عبادت کائنات وچ کوئی نہیں۔ مرحبا، مرحبا۔ چاچا، ݙوجھی دفعہ اس ویلے ٻولی ہے جݙاں 28 رجب ڳنڈھݨیاں ٻنھیندیاں ݙٹھیاں س نا، تے سامݨے آ کھڑوتی ہے، ہیں حسین، اساں نہیں ونڄݨا؟ حسین آہدے کربلا اوکھا پندھ اے، توڑے کوئی تاں بچ ونڄے۔ خدا گواہ اے، ہتھ ٻنھ کے آہدی، میں تیݙی بیوہ بھرڄائی ہاں، تیݙی ماء دی جھاہ تے ہاں، تیݙی اولاد کوں حسین پلیندی رہی ہاں۔ اے میݙا 3.5 سال دا قاسم ہے، اگر اجازت ݙیویں تاں میں محمل تے نہ ٻہساں، قاسم کوں نال لا کے پیدل ٹردی آساں۔ مرحبا، میݙا 13 سالاں دا بنرا ہے، میݙی حسرت ہے جو میں ایکوں کربلا دے جنگل اچ سہرا پاواں۔ مرحبا، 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 العظمت للہ۔ تریجھی دفعہ موچ ہلے کݙاں ٻولی؟ میں روایت دی ذاکری کرینداں، روایت پڑھداں۔ تریجھی دفعہ کݙاں ٻولی ہے؟ 10 محرم دے ݙینہہ ٻولی ہے۔ اے حسین، اے جو ہر کہیں کوں اجازتاں ݙتیاں ہیں تے میݙا یتیم تیکوں بھل ڳئے؟ حسین ٹھڈا ساہ بھر کے آہدن، بیوہ بھرڄائی نہ روا، اکبر دے ونڄݨ نال میݙا ہک نقصان ہوئے۔ عباس دے ونڄݨ نال، جیڑھے دھیاں آلے پیو ٻیٹھے ہو، چاچا جی، پتراں نالوں شریفاں کوں دھیاں دے درد کھا ویندن۔ حسین آہدے، قاسم دے ونڄݨ نال بیوہ بھرڄائی میݙے ہک نہیں، میݙے ترے نقصان ہوندن۔ آہدی، کیڑھے ترے نقصان ہوندن؟ سید رو کے آہدے، پہلا نقصان ہے جو میݙے بھرا دی نشانی ویندی ہے، ݙوجھا نقصان ہے جو تیݙی جھولی برباد ہوندی ہے، تے خدا گواہ ہے غریب کوئی تریجھا ایہو جیہاں نقصان ݙسے موچ آلے جو ہر پردہ دار دے سر توں برقع لہہ ڳئی ہے، ہر پاسے واہ محمدا، واہ علیا دے ویݨ بلند تھئن، ہائے زہرا دے ویݨ بلند تھئن۔ سید آہدے، میݙا تریجھا نقصان ہے جو میݙی رات دی پرنی دھی، جیڑھی ہک رات دی پرنی ہے، او بیوہ ہوندی ہے۔ قاسم دی ماں، میں کیویں ٹوراں، ہک رات دا بنرا ہے۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، چاچا جی اجازت مل ڳئی۔ ألبسه على صورة الکفن، اے روایت دے لفظ ہن، اے عربی دا متن ہے۔ حسین چاچا جی عبا پوائی ہے، عبا پوا کے خود رکھݨ سر تے، خود رکھ کے تلوار ݙتی نے۔ تے جیویں کفن کوں نہیں پڑھیندا، کوئی دنیا توں اللہ نہ کرے ٹر ونڄے تے کفن کوں چاک کریندے ہو، بازو والے پاسوں کفن کوں چاک کریندے۔ تاریخ دے ایہے جملے ہن، ألبسه على صورة الکفن، حسین قاسم کوں جیندا کفنایا ہے۔ اس توں وݙے مصائب تاں میں نہ پڑھ سڳدا۔ جیندا کفنایا ہے، تے جیویں پردہ دار ݙیہدیاں کھڑوتیاں ہن نا، ہر پردہ دار دے منہ چوں نکلے، إنا للہ وإنا إلیہ راجعون۔ قاسم دی ماں کوں تسلی ݙے کے آہدی نا، حوصلہ رکھیں، بنری توں ہی حوصلہ رکھیں، تیاری ݙسیندی ہے جو قاسم ولݨا کوئی نہیں۔ مرحبا، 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 العظمت للہ۔ چاچا جی، زین تے نہیں چڑھ سڳدا، گھوڑے دی زین تے قاسم نہیں چڑھ سڳدا۔ 13 سال عمر ہئی حسن دے یتیم دی۔ خدا گواہ ہے عزادارو ماتمیو، راشد الخیری علامہ ہک ٻہوں وݙے مورخ گزرن، انہاں لکھیا بھئی ایݙا لاݙڑا ہئی، 10 محرم، 7 محرم تک پاݨی، 7 محرم چھیویں دی دیگر تک ہئی خیمے، چھیویں دی دیگر تک ماں فروہ دے ہتھ دے بغیر نہ کھاݨا کھاندا، نہ پاݨی پیندا ہا۔ خدا گواہ ہے اجازت ملی ہے، قاسم تیاری کیتی ہے، میدان وچ آئے، میدان وچ آئے۔ سہراں والا ہک رات دا پرنا قاسم۔ حضرت داؤد علیہ السلام، اے کہیں نہ پڑھنی ہے ذاکر روایت، میں تہاکوں سݨائیناں۔ اے اسے مصائب دے نال متعلق ہے۔ حضرت داؤد علیہ السلام ہک ٻچہ پالا، یتیم ہا، اوندا ماں ہئی، پیو مر ڳیا۔ تے جݙاں ٻچہ 18 سال دا تھیا نا، تے اللہ دی آواز آئی، داؤد نبی، پالا تاں ہیوی، محبت وی کیتی ہے، تئیں کیتی ہے، تیݙی بیوی کیتی ہے، لیکن میں اللہ the order ہے، حکم ہے جو ایندی موت اچوں ترے ݙینہہ رہ ڳئے۔ حضرت داؤد آکھا، مالک، توں مالک ہیں، ایندی زندگی دا مالک، میݙی زندگی دا مالک ہیں۔ ایندی پیو تے ایندی ماء دی حسرت ہئی، اگر ترے ݙینہہ رہ ڳئن تاں میکوں مہلت ݙے، میں ایں جوان کوں ہک دفعہ سہرا تاں پاواں۔ ہائے نکل پئی ہے نا عزادار، ہر دل اچ قبر حسین موجود ہے۔ خدا گواہ ہے، اللہ دے نبی اعلان کیتا، کوئی ہے جیڑھا رشتہ ݙیسی؟ ترے ݙینہہ بعد ہی مر ونڄݨا ہے۔ ایندی ماء تے ایندے پیو دی قبر کوں اساں خوش کرݨا چاہندے ہیں، راضی کرݨا چاہندے ہیں۔ رشتہ ہویا، تے جݙاں اس 18 سال دے کڑیل جوان جتی علی اکبر دا سایہ ہووی، سہرا پاتے نا، اس خدا دی آواز آئی اے، داؤد، میکوں شرم آندی ہے، جݙاں دا جو سہرا پاتے میں ایندی 40 سال زندگی ودھا چھوڑی۔ اللہ ڄاݨے کیہو جئے مسلمان ہن، جݙاں قاسم سہرا پا کے ڳئے، کوئی آہدا پتھر مارو، کوئی آہدا تیر مارو، مرحبا، مرحبا، کوئی آہدا نیزہ کنڈ اچ مارو، کوئی آہدا گرز مارو۔ مرحبا، مرحبا، خدا گواہ ہے۔ جنگ کیتس۔ عباس چا کے ٻلہائے ڳئے، میدان اچ آئے، جنگ کیتس۔ اتنی وݙی جنگ کیتس، شام دی فوجاں بھگدڑ مچا۔ اور کہیں کہیں لے نا حسن دا یتیم، قد چھوٹی ہئی، 13 سال دا جو ٻچہ ہا، اڄے ݙاڑھی دے وال لاہندے ودے ہن۔ خدا گواہ ہے ماتمیو عزادارو، کہیں کہیں لے ایویں ذوالجناح زین دے وچ گھوڑے تے سوار تھیندا ہا، 2، 4 فٹ بلند تھی کے شامیاں دو ݙیکھ کے آہدا، میں گھوڑے تے ہاں، تساں گھوڑے تے ہو، اگر آکھو تاں میں پیدل تھیناں، تساں پیدل تھیوو۔ آہدے ہن، شامی ݙسا، توں ہیں کون تے جنگ کرݨ والا، اپݨا تعارف کرا۔ آہدا، میݙا ٻیا کوئی تعارف کوئی نہیں، کھڑ کے لڑو، تساں میݙے چاچے حسین کوں غریب سمجھے؟ مرحبا، مرحبا۔ آکھو تاں میں گہوارے وفادار دی زین توں لہہ آناں، تہاݙے نال زمین دی جنگ کریناں۔ خدا گواہ ہے، اتھاں شادیاں تھیون نا، اے موچ دے شہر اچ رشتہ دار، چاچے، بھتریجے، سہرے پیندن، پیندن، کوئی تپاسے، کوئی پھل، کوئی پھلاں دیاں پتیاں، کوئی پیسے، سہرا والے تے بھکیندے وے نا، سارے بھکیندے وے۔ عمر ابن سعد ݙیکھ کے آہدے، اے ہے تازہ پنرا، اے ہے ہک رات دا پنرا، ہک رات دے پرنے ہوئے تے پھلاں دا مینہ وساؤ۔ موچ آلے، میں تیݙے کول ہتھ ٻنھ کے آہداں، اڄ زینب دا پاݨی بند ہویا ڳئے، اڄ سکینہ دا پاݨی بند ہو ڳئے، 7 محرم دی رات ہے، کل دا ݙینہہ چڑھݨے تے حسین دی زندگی دے باقی ترے ݙینہہ رہ ونڄݨن۔ میکوں ہک ڳل دا جواب ݙیو، میکوں ایں ڳل دی اجازت ݙیو، میں پتھر آکھاں یا پھل آکھاں؟ مرحبا، مرحبا، مرحبا۔ انہاں لئی نہ پتھراں دیاں جھولیاں بھریاں، پتھراں دیاں جھولیاں بھر ݙتیاں۔ خدا گواہ ہے، حسن دے یتیم تے پتھراں دا مینہ وساوݨا شروع کیتا نے۔ موچ دے ماتمیو، اللہ گواہ ہے، پتھر لڳدے آئے نے، ہک حرامی کنڈ اچ گرز ماریا ہے، قاسم توں زین چھٹ ڳئی ہے۔ اللہ گواہ ہے، زین چھٹݨ دی دیر ہئی، چاچے دے ناں ہکل مار کے آہدا، یتیم نواز یتیم سمجھ ڳئے، تے ہݨ مدد یتیم کوں آون، ہیوی واسطہ ماں دی چادر دا، میݙے ہتھ تے پیر بݨاون۔ میݙیاں ماواں بھیݨاں، تساں ٻچڑاں کوں سہرے بھراواں کوں پاؤ، قسمت عباس جی ہزار دفعہ، ہزار دفعہ آکھاں، قسمت رقیہ دے لالاں دی، خدا گواہ ہے، قسمت فروا دی، قسمت اکبر دی ماں دی، قسمت کربلا دیاں ماواں دی، جیڑھیاں آہدیاں نے جوانی چڑھسن اساں سہرے پیسوں۔ قسمت خدا گواہ ہے بی بی فروا دی، جیڑھی آہدی ہے ہک رات دا پرنا ہے۔ اللہ گواہ ہے، ہر پردہ دار دی حسرت ہئی جو میݙا ٻچڑا سہرے پاوے۔ خدا گواہ ہے، چاچے دے نال سݙ مار کے آہدا ودے، یتیم نواز یتیم سمجھ کے ہݨ مدد یتیم کوں آ ونڄ، ہیوی واسطہ ماں دی چادر دا وو، میݙے ہتھ تے پیر بݨاوے۔ جیکوں سہرا والے دے مصائب تے ہنج نہیں آندی، اللہ گواہ ہے، چاچا جان حسین آہدن، میݙا ٻچڑا، میݙا بھتریجا، ہر کوئی آپ گھوڑے توں لتھے، توں کیوں نہیں لہندا؟ قاسم آہدے، چاچا، میݙی ٻہوں وݙی مجبوری ہے۔ سید آہدے، قاسم، کیڑھی مجبوری؟ آہدے، میݙے پھس ڳئے میرا کعبہ وچوں میکوں گھما۔ حوصلہ، حوصلے نال، حوصلے نال جوان پیو ماں کوں نصیب ہووے، تیرا ماتم قبول ہووے۔ کربلا دیاں ماواں دی حسرت ہئی، کوئی آہدی ہئی میں غازی دی بھیݨ ہاں، کوئی آہدی ہئی مسلم دی دھی ہاں، کوئی آہدی ہئی حسن دی ماں۔ اللہ گواہ ہے، ماتمیو، کربلا دیاں ماواں پائے۔ اکبر دی ماں دی قسمت نہ سہرا پایا، فروا دی قسمت نہ قاسم کوں سہرا پایا۔ سید آہدے قاسم ہر کوئی آپ لتھے، توں کیوں نہیں لہندا؟ قاسم آہدے چاچا میݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙے پھس ڳئے رکاباں وچ میکوں گھوڑے توں آپ لہا ونڄ، ہیوی واسطہ ماں دی چادر دا وو، میݙے ہتھ تے پیر بݨا ونڄ۔ خدا گواہ ہے حسین، حسین ڳنڈھڑی بݨیندا ودا ہے، کوئی ٹکڑا کتھاؤں چیندا ہے، کوئی ٹکڑا کتھاؤں چیندا ہے۔ سید غربت اچ ݙٹھا تے نقاب والا جوان ہک ٹکڑے چا کے حسین کوں ݙیندے۔ سید آہدے کون ہے میݙے نال اوکھے ویلے مدد کراوݨ والا؟ میں پترا مویا حسین ہاں۔ سید آہدے میکوں سنڄاݨ، میں تیݙا بھرا حسن ہاں۔ سید آہدے پچھݨ آیا میݙے یتیم تے راضی ہیں؟ سید آہدے میں تیݙے کولوں پچھݨ آیا میݙے قاسم تے راضی ہیں؟ سید آہدے میں تیݙے کولوں پچھݨ آیا میݙے قاسم جنگ کیویں کیتی ہے؟ خدا گواہ ہے گھن آؤ جنازے منبر تے۔ اللہ گواہ ہے حسین ڳنڈھڑی چائی ہے، خیمہ دے اندر آ کے حسین ڳنڈھڑی وچھائی ہے۔ خدا گواہ ہے ماں کوں سݙ کے آہدن جلدی آ، تیݙا قاسم آیا، تیݙا سہرا والا آیا، پتھر دھکلے چئی تاں کنڈ کر ونڄ۔ خدا گواہ ہے حسین ݙٹھے تاں کوئی ٹکڑا بی بی چیندی ہے، چمدی، اکھیں تے لیندی ہے۔ حسین آہدن بھرڄائی کے ٻیٹھی کریندی، آہدی ٻیٹھی پر کوں ڳلے۔ او چاہندے رہوݨ ݙیو، ٻاہر نہ رکھائے، تہاکوں زہرا دا واسطہ۔ اتھاں منبر تے گھن آؤ، ہر جوان پرسہ ݙیوݨا چاہندا ہے۔ حوصلے نال جنازہ، حوصلے نال گھن آؤ، اڳے تاں لاش دے ٹکڑے آئن۔ خدا گواہ ہے سید آہدے کے ٻیٹھی کریندی ہے، رو رو کے آہدی ہے ٻیٹھی پر کوں ڳلیندی آں۔ او اچے منبر تے، تہاکوں زہرا دا واسطہ، سجی ساجی حالات۔ جنازہ آ ڳئی ہے، اے تاں جنازہ برآمد کرائے، حسین تاں ڳنڈھڑی چائی ہے۔ اگر قاسم دی پڳ ہے تاں میکوں ݙیو، کوئی سہرا ہے تاں میکوں ݙیو۔ خدا گواہ ہے عزادارو، ہر بندہ شیعہ سنی ہے۔ اللہ تہاݙے جواناں دی زندگی دراز کرے، سارے ماتم کرو۔ گانے بندے، اے سہرے پیندے، او شالا مرے نہ نپتا، رے گہیرے ہو اوکھا جیوݨا، او پیو ماں دا۔ نہ پراں، نہ پراں، نہ پراں۔ سامݨے جنازہ ہے، تہاݙا بھلا ہووے، موچھ آلے شیعہ سنیو، تساں جنازہ برآمد کرائے، حسین ڳنڈھڑی چائی ہے۔ بھرڄائی دے پاسے ݙیکھ کے آہدن کے ٻیٹھی کریندی، رو رو کے آہدی ہے ٻیٹھی پر کوں ڳلیندی۔ او چہرے جیڑھے ہتھ رکھدے ہو، سارے مارو ساتھ۔ رو رو کے ہتھ رکھو، ہتھ نال جوان دے، ہتھ نال جوان دے مارن دے۔ رو رو کے آہدی ہے ٻیٹھی پر کوں ڳلیندی آں۔ او چہرے دے نو پتر دا چمدی، ہائے حامی میکوں نہیں لبھدے رخسار پتر دے، او میں ݙٹھے ہن فرقا، او تمام پتھر دا کلیجہ ہی کنڈ کر، رو کے آہدی میکوں نہیں لبھدا ہتھ گانے والا۔ مرحبا، مرحبا۔ حسین آہدے جی سامݨے جنازے زیارت کرو۔ بزرگ ذاکر سہرا ݙیو، میکوں سہرا چا ݙیو۔ پر زہرا دا واسطہ میں ہک بند پڑھݨا چاہندا۔ بزرگ ذاکر، اللہ واسطے ݙسو، اے جݙاں پڳ حسین ٻنھائی ہئی، ایندا رنگ سفید ہئی۔ جݙاں قاسم زین توں لتھیا تاں چاچا پڳ گلابی ہو ڳئی ہے۔ خدا گواہ ہے، میکوں سہرا ݙیو، میں بند سݨاواں۔ خدا گواہ ہے، حسین آہدے بھرڄائی کے ٻیٹھی کریندی، آہدی ٻیٹھی پر کوں ڳلیندی۔ میں کھولیساں، میں کھول کے ݙکھیساں، میں کھول کے ݙکھیساں۔ ہر بندہ پتھر دا کلیجہ تاں نہیں رکھدا۔ بندہ ݙیکھݨا چاہندا جیڑھا آہدے مجلس نہیں ہوئی، ہائے نہیں نکلی۔ میݙے ݙیکھو، ماتمی ہو جیڑھا بندری بندرے دی لاش تے ونڄ کیتے سݨاواں، سݨاواں چا۔ دعا منگداں شالا کہیں دی دھی بیوہ نہ ہووے۔ قسمت حسین غریب دی بندری بندرے دی لاش تے آئی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، اٹھی جاڳ وے خیر والیا وے، کیویں لتھڑی خبر سݨاویں۔ اٹھی جاڳ وے خیر والیا وے، لتھی امن۔ ہزار دفعہ، ہزار دفعہ آکھاں، خدا گواہ ہے، آہدی ہے، قاسم اٹھی میݙے نال ڳالھیں کر، نہیں ٻولدا۔ میݙی سیݨ رنی ہے، رو کے آہدی ہے، توں امیر دا پتر امیر جو ہے، او تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ توں امیر دا پتر امیر جو ہے، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میݙے پیکے سانول مارے ڳئے۔ ماتم حسین، بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، ڳانے ٻدھدے، او سہرے پیندے، او شالا مرے نہ خدا کہیں دے، ماتم حسین۔ ہو میں اوں بنرے دا واقعہ پڑھدا، او جیں خون دی میندی لائی، او جیندی لاش انوکھے رنگ دے وچ وا شاہ گرم زمین توں چائی۔ او جیندی ماں پچھیا میݙا قاسم کن ڳئے، آ ڳنڈھڑی کھول ݙکھائی، ماں چمݨ لڳی وا منہ ٻچڑے دا، تصویر نظر نہیں آئی۔ جݙاں میݙی سیݨ آکھیا نا، توں امیر دا پتر ہے، میں غریب دی دھی ہاں۔ اوں ویلے باقر امام دی ماں ہے، امام حسن دی دھی ہے۔ رو کے آہدی ہے، چاچے ڄائی، ایں ویلے توں نہیں، میں غریب ہاں۔ آواز پئی آندی ہے، کیوں غریب توں ہے؟ رو کے آہدی ہے، تیݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ ہائے۔ آواز پئی آندی ہے، تیݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ تیکوں ملݨ بھراواں موئی آئی ہے۔ میکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں، میݙی امڑی دی کمر تاں ترٹ ڳئی ہے۔ او جݙاں جنج چڑھدی اے پتراں دی، آ جمدی اے پیراں پا کے، اوندے تارے شکران منیندی ہے، گھر رشتہ دار بلا کے۔ او پتر کوں وطن دی راجا، جݙاں کربل دے وچ آ کے لئی لبھدی او ہتھ ڳانے والا، دنیا دے ٹکڑے کوں چا کے۔ بی بی آہدی ہے، میݙے پتر وفا نہیں کیتی۔ سیدہ تے جے دفن دے قابل لاش ہوندی، آندا بن وچ میں دفنائے، میکوں کوئی ایسا وہ نہیں ثابت ملیا۔ ٻہوں پھریاں وچ ٹھہرائے۔ او میکوں کل جسم دا ہتھ ملیا اے، باقی بݨ ڳئی اے خاک شفائے۔ ایہو قاسم ہے وہ جیکوں گھن آیا، ݙیوو بیبیاں کوں اطلاع اے۔ ماتم حسین۔